السلام علیکم ویورز، میں تہاݙا دوست علی باقر تے تساں ݙیہدے پیو ساݙا یوٹیوب چینل علی باقر ولاگز۔ اڄ اساں اتھاں بھائی امجد کنے آئے ٻیٹھے ہیں، انہیں دی ماشاءاللہ ݙیکھ سڳدو تساں میری بیک سائیڈ تے دکان ہے۔ انہیں دی شاپ دے حالے اوپننگ کائنی تھئی، بس ذرا سٹارٹ ہے۔ اڄ اساں انہیں کوں پچھسوں کہ اے میچ دے بارے کیا آکھسن۔ بھائی رضا بھائی، تساں پہلے ݙسیسو۔ ساکوں میچ دا ٻہوں انتظار ہے، اساں ٹائم پاس کریندے ٻیٹھوں۔ ایندے بعد پاکستان دا میچ ہے تے ساکوں سب توں پلیئر اوکھا لڳدا پئے زئی، او افغانستان دا پلیئر ہے۔ اچھا جی۔ مزید تساں کیا آکھسو بھائی جان؟ پاکستانی اوپنر رضوان تے بابر توں ساکوں ٻہوں وݙی امید ہے تے انشاءاللہ ساݙی اے امید نہ تروڑیسن، اچھا پرفارم کریسن۔ ماشاءاللہ۔ امجد بھائی، تساں کیا آکھسو؟ اساں اے آکھسوں بھئی جیڑھا ساکوں میچ دی ٻہوں زیادہ انتظار ہے، ہیں خاطر اساں کھیل لڳے ٻیٹھوں، لڈو کھیݙدے ٻیٹھوں۔ اچھا، لڈو تساں، اچھا، اے میں موبائل دے اتے کھیݙدے ٻیٹھے وے؟ جی ہاں، اے کھیل لڳے ٻیٹھوں، بس ٹائم پاس کریندے ٻیٹھوں، زیادہ انتظار تاں ساکوں۔ ٹھیک ہے، تے شہزاد بھائی، تساں کیا؟ پاکستان تے امید ہے انشاءاللہ میچ جت ویسی۔ تساں مزید کیا آکھݨا چاہسو سئیں؟ اساں اے آکھݨا چاہندوں کہ محمد راشد جیڑھا افغانی بولر ہے، اوں توں بچ تے رہوے، کیونکہ اوندا اٹیک نا مریندے تے پاکستانی پلیئر ہیں کنوں تھوڑا بچ تے رہے۔ ویورز، اساں اپݨے پیارے بھائی، میرے پیارے استاد جناب عابد بھائی صاحب کوں پچھسوں کہ او میچ دے بارے۔ السلام علیکم۔ جیویں اساں انڈیا کوں شکست ݙتے، انشاءاللہ ولا اوندے بعد نیوزی لینڈ کوں شکست ݙتے۔ جی۔ سارے دعا ہے سارے ملک نال، ساری شان ہے، ساری عزت ہے۔ انشاءاللہ اساں افغانستان کوں وی جیت ویسوں۔ ہݨ اوندی انتظار ہے ٻیٹھوں، میچ دی انتظار ہے۔ کیونکہ اساں اپݨے ملک نال سوہݨے ہوں، ساݙی پہچان ہے، ساݙی جان ہے، ساݙی آن ہے۔ انشاءاللہ پاکستان زندہ باد۔ ٻہوں زیادہ امید ہے رضوان اور بابر اعظم دی، ٻہوں اچھے کھلاڑی ہن۔ انشاءاللہ ساکوں انہاں ݙو کھلاڑیاں تے ٻہوں زیادہ امید ہے۔ انشاءاللہ اساں میچ جیت ویسوں۔